ڈاکٹر صاحب تہاݙی۔ سئیاں سرت سنبھال تاں گھن ونڄ، کہیں وی حیلے حال تاں گھن ونڄ، میݙی خیر اے مال تاں گھن ونڄ۔ کون اے سدھ نی شیشے دے وچ، میں کھلداں او ݙیکھ تے روندے۔ کون اے سدھ نی شیشے دے وچ، میں کھلداں او ݙیکھ تے روندے۔ میں روواں تاں کھل کے آہدے، ہائے وے صادر ایں وی ہوندے۔ غزل دے کوئی شعر مرشد۔ ساہ ساہ ساݙا سک دے سیک اچ سکدا ویندے، سڑدا ویندے۔ شعراء کرام خاص طور تے استعاریں دے اُتے توجہ ݙیسو۔ ساہ ساہ ساݙا سک دے سیک اچ سکدا ویندے، سڑدا ویندے۔ شوق شریر دے شر نی مکدے، روز نویاں نت شانداں ݙیندے۔ من دے ٻیلے ہیر ہجر دی، تانگھ دی چوری روز پچیندی۔ عمران مستوئی صاحب۔ من دے ٻیلے ہیر ہجر دی، تانگھ دی چوری روز پچیندی۔ مونجھ مہاڳ دے رݨکے ہوندن، روح دا رانجھو بین وڄیندے۔ اکھ دا محب فقیر ہمیشہ، ہنج دی گھاگھر چاتی رہندے۔ اکھ دا محب فقیر ہمیشہ، ہنج دی گھاگھر چاتی رہندے۔ چنری چولا بھانویں بھوئیں ہے، ہر پیاسے دی پیاس ٻجھیندے۔ وقت ولا اڄ گھن آیا ہے، کربل دے میدان اساکوں۔ وقت ولا اڄ گھن آیا ہے، کربل دے میدان اساکوں۔ مردے ہیں سر سانگ ٹنگیندے، بچدوں شام دا شہر ݙریندے۔ ݙو شعر ہک اپݨے پیارے بھائی۔ میں الیکشن تاں نہیں اٹھݨا سئیں۔ مونجھا کیتے، مٹھڑا ماہی مونجھا کیتے، جیویں شالا اے کیا کیتے۔ آہدا ہاویں توں میں ہک ہیں، اپݨے نال ہی دھوکا کیتے۔ ہک ݙوہڑا۔